اے جیڑھا قرآن ہے نا سئیں، جیندی ڳالھ تھیندی پئی ہے، جو اللہ آہدے، جیلے میں قرآن بھیڄم، جیلے میں آپ دی کتاب بھیڄم، جیلے میں آپ دا لکھیا ہویا فرمان بھیڄم، شاہی فرمان بھیڄم، نبذ فریق من الذین اوتوا الکتاب، ایں کتاب کوں، ایں فرمان کوں ہک پاسے ہوں چا سٹے، جیکوں میں پہلے کتاب ݙتم، جیکوں پتہ ہا، اوتوا الکتاب، جنہاں کنے پہلے کتاب موجود ہے، جنہاں کوں پتہ ہے جو بھئی اے ڳالھ اللہ دی ہے، حکم اللہ دا ہے۔ کتاب اللہ وراء ظہورہم، اور کنڈ دے پچھوں چا سٹے نے میݙے اوں لکھے ہوئے فرمان کوں۔ اے جیڑھا قرآن ہے، قرآن، اے شاہی فرمان ہے کائنا؟ منیندے وے جو اے شاہی فرمان ہے؟ اے قادر مطلق، الہ العالمین، رب العالمین، اے اوں ہستی، اوں رب، اوں الہ دے طرفوں ہے جیڑھا میݙا تے تہاݙا وی رب، ہر نبی دا رب، آدم علیہ السلام کنوں رکھ تے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تک دے رب دے طرفوں اے فرمان ہے، اے شاہی فرمان ہے، اے احکامات ہن، احکامات۔ قرآن مجید دی ہر آیت دے اندر اول کنوں رکھ تے آخر تک آزادی ہی آزادی ہے۔ اے قرآن، اے کتاب اللہ نے ایں واسطے بھیجی ہے، آدم علیہ السلام کنوں رکھ تے قیامت تک، آخری پیدا تھیوݨ والے انسان تک۔ آپ اول وچ آ ڳئے ہوسے نا۔ اے کتاباں ہر دور وچ، ہر زمانے وچ، ول ہݨ ہی آخر وچ اللہ ایں واسطے بھیجس جو انسان آزاد تھی ونڄن، انسان آزاد تھی ونڄن۔ آپدے نفس کنوں آزاد، آپدی خواہشات کنوں آزاد، انسان انساناں کنوں آزاد، ذہنی غلامی نہ ہووے کہیں دی، کہیں دے غلام نہ بݨے نے۔ ہر طاقت، ہر ملک، ہر نظام کنوں آزاد، ہر سوچ، ہر اوں خیال کنوں آزاد، ہر رویے، ہر سلوک کنوں آزاد، جیڑھا انہاں کوں غلام بݨاوݨا چاہندے، جیڑھا انہاں کوں اللہ دے سوا اپݨا بݨاوݨا چاہندے، آپدے اڳوں جھکاوݨا چاہندے۔ اے انسان آزاد تھی ونڄن۔ اے قرآن اور قرآن کنوں پہلے پچھلے قرآن جتنے وی آئن، انہاں دے نزول دا، انہاں دے بھیجݨ دا، سوائے ایں مقصد دے اللہ دا ٻیا کوئی مقصد کائنی۔